اسان عاشقن جي اوطاق ئي الڳ آ. الائي ڇو اسان تي ئي سڙيو پيو هي حسن جا ته آهيون اصل کان پوڄاري. بس مئا بس، سڄو ڳوٺ گڏ ڪري. چڪر نه آئي. ککر، بابا اسان جي بوء جي پلي ۾ وڏي ککر ويٺي آ، هيڏا هيڏا گهڻا اٿس بابا. ڌوڙ پئي ٿي منهن ۾، ککر ککر ڇا جي ککر ها مان ٿو چوان. ڇوڪرا! ها. بي خبر پڙهيل آهين يا سڄو ڏينهن گاهه پٺي ۾ پورو آن؟ ها پڙهيل آهيان، تون سوال پڇ. گرامر سکيو آن؟ ها سکيو آهيان، پڇ تون سوال. فيل ڇا کي چئبو آهي؟ امتحانن ۾ بار بار فيل ٿيڻ کي فيل چئبو آهي. Apple. B for. Ball. C for. Coconut. C for coconut. Coconut. کڻي ويندين فوٽو فيس بڪ تي رک گهڻن کي تون وڻي ويندين فوٽو فيس بڪ تي رک دلين جو ٿي ڌڻي ويندين فوٽو فيس بڪ تي رک گهڻن کي تون وڻي ويندين فوٽو فيس بڪ تي رک. يار هي منهنجي عزت ايڏي ڪندو آ جو توکان وڌيڪ منهنجي عزت ڪندو آ. ڪيڏي عزت ڪندو آ منهنجي. ها اڙي تنهنجي مان ايڏي عزت ڪندو آ تنهنجو ڪتو ايندو آ نه مان چوندو آ مان وارو يار پاڻ آيو آ. تڪ تڪ رهن اکيان ٿڪيان خط ڀي نه ول ڪو آيان چٺيان ديس پرايا يار وڻ گئي ملڪ پرايا يار وڻ گئي. واه واه فنڪار صاحب واه واه توهان جو آواز يار توهان جي آواز جي ڪهڙي تعريف ڪيان توهان جو ڪو البم مشهور آهي؟ ها ڀا منهنجو البم هڪڙو وڏو مشهور آ. ان جو ڪو نالو؟ نالو اٿس ڪمند ۾ کڙڪو. اسلام عليڪم دوستو دوستو توهان جي مهرباني جو توهان مون کي ٽڪ ٽاڪ تي فيمس ڪري ڇڏيو آهي هي ٽڪ ٽاڪ وارن مون ڏي گفٽ موڪليو آهي کولي ڏسون ٿا ڇا آهي دوستو هي اسٽينڊ آهي thank you tick talk yes. Sir sir اس کا کيا مطلب هي I am going مين جا رها هون. سر ايسي ڪيسي جا سڪتي هين بتا ڪي جائيي. ڀائي بتا تو رها هون ڪي مين جا رها هون. ايسي ڪيسي جا سڪتي هين بتا ڪي جائيي ورنه جاني نهين دونگا. بول تو ديا ري مين جا رها هون. ابا 2000 ته ڏي. ڇا ڪندين؟ ابا اڄ پيار جو ڏينهن آ يار کي گفٽ ڏيندم. پوئين سال جو چيومانء هڪڙي مانجهي لاء به تاڙ، اڄ توکي 4000 ڏيان نه ٻه مانجهي جا ٻه توجي جا. ڪڍي وئي الئه ڪيڏو چاهيومانس دل ۾ وسايومانس ڪڏهن نه ستايومانس پاڻ کي لٽايومانس پوء به مون کي ڇڏي وئي ٻيڙي منهنجي ٻڏي وئي دنيا سڄي لڏي وئي دنيا سڄي. بابا ڪنهن کي ڪنڊو لڳو آ؟ او اهو اٿئي. مان ٿو چوان ننڍو ته هي ٿو چئي ڪنڊو. ها جهنڊو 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 با هڻي ويا اٿئي هوڏي ٻاهر وڏو جهنڊو آ. مان چيو گهر وڃون تئو گرم آ گهمرايا. ها ادي دياڻي تون مون کي وڻندي آهين باقي اها جيڪي پڦي آ نه اها ڪني آ ۽ اهو ليمو به ڪنو اٿئي. اهي ٻئي ڪنا آهن، تون يمن جو. ابا هڪڙو ڪم چوانء ڪندين؟ نه نه مان ڪونه ڪندم. ابو ناهين، جي ڪم ڪندين نه پوء توکي مان سو رپيا ڏيندس. هل ٻڌاء ٻڌاء ڪهڙو ڪم آ؟ مون کي 200 رپيا اڌارا ڏي. او منهنجا مالڪ، او منهنجا پروردگار، مان کي ٽرڪ سون جي ڏي. ڇو ڀاء خير ته آهي؟ ڇو ڪهڙو پڻهين ٿو گهران هاڻي؟ هزار تي 5000 ڏيانء ٿو سوال جو جواب ڏي. هزار تي 5000 سوال ڪر ڙي. ڪڪڙ ويٺو آ وڻ تي، پاڻي هيٺون هلي ٿو، ڪڪڙ لاٿو آنو، پاڻي ۾ ڪرندو، ڀڄندو يا بچندو؟ بچي ويندو. هيڏي ڏيڙي هزار رپيو، ڪڪڙ ڪڏهن آنو لاٿو؟ ها يار ڪڪڙ ئي لاهيندي آ. شراب پي پنهنجا ٽئي گڙدا ختم ڪري ڇڏيم. ڳالهه تي وڃ، گڙدا ته ٻه هوندا آهن، ٽي وري ڪاڏانهن آيا؟ پوء هڪڙو دوست ڏي پيو، ان کي به پيئاري ان جو ختم ڪرائي وڌو. آپ لوگون مين اگر ڪوئي سنڌي هي تو مجهي اس ڪا مطلب بتائيي گا. منهنجي محبوب کي وڃي چئو. چيوس ته ڀاء هن جو لوڊ ٻوڊ ختم آ، پيڪيج ختم آ، هن کي ڪرائي ڏيو. خدا جي مار پئي، غريب جا ٻار لٽي لٽي ته تباهه ڪيا اٿن. ها رات ناهي بابا ڏينهن آ ڏينهن. ابا هن سان ڄاڙي هڻڻ اجائي آ. اجائي آ ها ها دا. جنهن سان تون شادي ڪندين اها ڀاڄائي ته هوندي نه. پٽ اٿي گهوڙي کي پاڻي پياريا. ابا مانجا چپ ڦٽل هن مان کي اڳي ئي چپن ۾ سور آ. ڇورا گهوڙي کي پاڻي هٿن سان پياريندي چپن سان. باقي پڻي ڪندو.